لیکن ادھروں پانی ہن جیڑا نا کتنا زیادہ اگے لا گیا وا، اے تکو۔ بالکل جیڑا پلین ایریا سی نا، اس سارے وچ پانی لا گیا وا۔ جتھے کنٹینر وغیرہ پے سن، اتھے سریا وغیرہ پیا ہونا سی، اس ساری جگہ چ پانی لا گیا وا۔ جدوں تک اے پل مکمل نہیں نا ہونا، ادوں تک تے ظاہری گل ہے، اے بوٹ سروس جیڑی ہے نا، اسے طرح ہی رہسی۔ اس تو بعد پھر اے بوٹ سروس جیڑی ہے نا، ہمیشہ لئی بند ہو جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ اج جناب 24 جون 2025 اور دن ہے جناب منگل نا۔ تے اج جناب تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ۔ بالکل جناب میرپور سائیڈ پروں ٹاپ نی جیڑی صورتحال ہے نا، او تساں نال شیئر کرساں۔ جس طرح کہ تساں کی پتہ کہ جناب، اے جیڑا پلر نی کٹنگ ہے نا، اس نا پروسیس جیڑا او شروع ہے، اور اج جناب میرپور سائیڈ پر کم جیڑا ہون لگیا ہوا ہے۔ تے جلساں جناب تساں کی لئی کے ٹاپ اپر، اور تساں کی جناب ساری صورتحال دساں کہ جیڑا کٹنگ پروسیس ہے نا، او کتھا تکر پہنچیا ہوا ہے۔ اور پھر جناب ادھروں واپس آنی کے اساں جلساں جناب، پانیاں نی صورتحال جاننے واسطے، ظاہری گل ہے اساں کی ڈیمے کول جانا پیسی۔ پہلے جناب جلساں پلا نے اوپر، اور پھر جناب تساں کی اپڈیٹ ساری دئی کے، تے پھر اینڈ پر جناب جلساں اساں پلا نے بنی سائیڈ پر، کیونکہ پانیاں نی صورتحال جیڑی ہے نا، او وی تساں نال شیئر کرساں لازمی۔ تے ویلکم آنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آخنا وا تساں کی پلا نے اوپر، اور جنریٹر تکنے پے ہوسو جناب، بہت دیہاڑیاں بعد تکے جنریٹر۔ اور بیس اچ جیڑا وا نا، چار تو پنج جنریٹر جیڑے لائے ہونے سن۔ باقی جناب تساں اتھوں اوور آل ویو تکی سکنے ہو سامنے کہ پانی نی ٹینکی وغیرہ اتھا پئی ہے۔ اس تو علاوہ جناب باقی کنٹینر وغیرہ اور جتنا بھی سامان ہے، حالے سریے نا جیڑا ورک ہے نا، وہ سٹارٹ نہیں ہویا۔ جسلے او سٹارٹ ہوسی تے او بعد وچ پھر تساں کی دساں۔ باقی اس سائیڈ اپر تساں تکنے پے ہو کہ اتنی شدید گرمی جون نی، اور اتنی ٹاپ اپر کوئی سایہ نہیں بہنے سے، جیڑے اتھے الیکٹریشن وغیرہ ہن یا باقی جیڑے انتظامات تکنے ہن بندے، او اتھے بیٹھے نے جناب شیڈ بنائی کے۔ لو جناب، ریڈی ہو ویو تکنے واسطے۔ بوٹ سروس وی جناب چلن لگی ہوئی ہے۔ پلا نے دوواں سائیڈاں پر تکنے پے ہو، ایک بوٹ ادھر جائی رہی ہے، ایک ادھر آئی رہی ہے۔ اور فائنلی جناب تساں تکو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ کٹنگ پروسیس جناب جاری، اور اسلام گڑھ سائیڈ پر بھی کٹنگ پروسیس جاری ہے۔ اور اے ویو ہے جناب پلا نی دوسری سائیڈ نا۔ اور سامنے تساں تکنے پے لفٹ۔ پانی نی صورتحال تکو جناب پہلے کہ پانی جیڑا نا جتھے کنٹینر کھلتے ہونے سن نا، اس جگہ نے اندر بھی پانی لا گیا۔ جیڑا پلین ایریا سی اور سریے شریے نا جیڑا کم ہونا سی نا، اس جگہ پر پانی اج پہنچی گیا۔ تساں کی انشاءاللہ بیس چ جائی کے بھی کولوں وزٹ کراساں۔ باقی ہن اتھوں اساں واپس اپر ٹاپ نا ویو تکو ہاں، اتھوں ٹلی کے تے بن اچھنے آں۔ تے اتھے اپر جناب بندے بیٹھے ہن شیڈ اچ۔ گرمی جیڑی ہے نا، او تے ٹھیک ٹھاک ٹمپریچر ہے اج، بہت شدید گرمی ہے۔ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے، اور جیڑا آخری پلر نی کٹنگ نا پروسیس ہے نا، جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ بہت سینسیٹیو کم ہونا ہے، پر بڑی احتیاط نال اے کم کرن لگے ہوئے ہن۔ اور فی الحال جناب مکمل نہیں ہویا کم، کیونکہ جتھے تکر اس نا نشان ہے نا، اتھے تکر اس کی جانے تھوڑا ٹائم لگسی۔ اور اتھا تکنے پے تساں کہ ڈرلنگ جیڑی ہے ہونی پئی ہے، کمپریسر سٹارٹ ہے، اور سامنے تساں تکنے پے ہو کہ ورک جناب جاری ہے۔ میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ بھی، دوواں سائیڈاں پر جناب آخری پلر نی جیڑی کٹنگ ہے نا، اس اپر تساں ویو تکنے پے ہو، اور اے سارا ویو تساں تکنے پے ہو میرپور آلے سائیڈ نا۔ شدید ترین جون نی گرمی وچ وی ٹاپ اپر کم جیڑا ہے او کنٹینیو ہے، اور اس سے نی جیڑی بیس ہے اس نے تساں پتہ کہ کتنے فٹ پانی جیڑا ہے او اوپر ٹاپ اپر لا گیا ہے، لیکن پھر بھی الحمدللہ کم کنٹینیو ہے۔ جی جناب، تساں اپڈیٹ تکی ہے ٹاپ اپروں کہ پلر کٹنگ نا جڑا پروسیس ہے نا، او کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے ہن جناب جائی رہے ہاں منگلا ڈیم کول، تے تساں کی جناب ڈیمے نی صورتحال بھی دسنے ہاں کہ پانی جڑا نا او کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے اچھو ہن ملاقات ہونی ہے جناب ڈیمے پر۔ تکو جی منگلا ڈیم نا ویو۔ اک ولاگ وچ اے تساں کی میں دسیا سی کہ دو سپورٹاں لائیاں، ٹھیک ہے، اس لے ساری جگہ اوپن سی، لیکن اج تکو کیڑی جگہ اے سپورٹاں لائیاں گئیاں اور پانی نی ہائٹ تکو کتنی زیادہ ہوئی گئی ہے۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو جناب، بوٹ آئی رہی ہے اسلام گڑھ سائیڈ پروں، لوڈ ہوئی ہوئی۔ اے تکو فلی لوڈڈ جسی آخنے نا، او لی ہوئی ہے۔ تکو بندے نال بندہ جڑیا ہوا ہے۔ اور پانی تساں تکیا نا، پہلے اس جگہ تکر سی، ٹھیک ہے، اس جگہ چ پانی سی، لیکن ادھروں پانی ہن جڑا نا کتنا زیادہ اگے لا گیا ہوا ہے۔ تکو بالکل جڑا پلین ایریا سی نا، اس سارے وچ پانی لا گیا ہوا ہے۔ جتھے کنٹینر وغیرہ پے سن، اتھے سریا وغیرہ پیا ہونا سی، اس ساری جگہ چ پانی لا گیا ہوا ہے۔ اے تکو۔ بہت خوبصورت ویو۔ اور اج جڑا نا ہوا چلن لگی ہے، اور ہوا بھی اج نا الٹی سائیڈ چلن لگی ہے۔ ادھروں پانی تساں تکنے پے ہونا، جڑی کس آلی سائیڈ پر نا پانی نا رخ ہے نا جڑا، او اس سائیڈ ہے، پرانے میرپور آلی سائیڈ پر۔ اور اس سائیڈ پر بھی تکو جناب، بوٹ جڑی ہے نا، پلا نے دوواں سائیڈاں پر سروس جاری ہے لوکاں نی سہولت واسطے۔ اور ادھروں بھی تکو بوٹ آئی رہی ہے، اور ادھروں دوسری بوٹ جڑی ہے نا، اے جائی رہی ہے۔ اے تکو۔ اینی ٹائم تساں آئی سکنے ہو اتھوں جناب، اگر موٹر بائک پر ہونا تساں، تے اتھوں جناب پلا نے دوواں پاسوں کشتیاں چلنیاں پیاں، اور راتی لیٹ نائٹ تک جناب اے چلنیاں، اور صبح جناب ارلی مارننگ سٹارٹ ہوئی جانیاں۔ جدوں تک اے پل مکمل نہیں ہونا، ادوں تک تے ظاہری گل ہے، اے بوٹ سروس جڑی ہے نا، اسے طرح ہی رہسی۔ اس تو بعد پھر اے بوٹ سروس جڑی ہے نا، ہمیشہ لئی بند ہو جاسی۔ اچھا، میں تساں کی ہن تھوڑا دور لئی کے جلنا واں اور ادھروں تساں کی ویو کرانے آں کہ کیا جا خوبصورت ویو ہے ادھر۔ اتھوں تساں ویو تکی سکنے اور ٹھوا ہریام برج نا، اور جس طرح کہ ٹاپ اپروں بھی دسیا سی تساں کی کہ اسلام گڑھ سائیڈ اپر بھی جناب کم کنٹینیو ہے۔ اور پانیاں نا ویو جڑا نا، او بہت خوبصورت ہویا کہ ہوا جڑی ہے نا، او چلن لگی ہوئی ہے۔ ہوا نے وچ نا جڑا لہراں نا، او تھوڑیاں تیز ہوئی جانیاں۔ آہستہ آہستہ جڑا نا، جتنے بھی گہریاں جگہ سن نا، او ساریاں فل ہوئی گئیاں۔ اور ہن بس جیسے ہی پانی اتھوں اوپر ہوسی، تے پھر اے سارے میدانی ایریا چ نا پھیلی جاسی۔ اے سامنے اساں کی مسجد نظر اچھنی پئی ہے، جیڑی میں اساں کی لاسٹ ولاگ وچ دسی سی، اور اس نے نال دربار بھی سی، جس نے اندر پانی آیا سی، اساں کی سامنے وائٹ نظر آئی رہیا۔ اس نے کول جڑا نا کافی زیادہ بندے اس لے بیٹھے نے، فشنگ کری رہے نے۔ باقی اس سائیڈ اپر ایک مچھوا بھی تساں کی سامنے نظر اچھنا ہوسی، بالکل مائنر جا۔ اے بھی جناب فشنگ کرن لگے۔ اے تے ویسے ہن گرمیاں نا موسم ہے، فش جیڑی ہے نا اتنی بندے کھانے کونی، لیکن ہے کہ پھر بھی جیڑے شکاری ہونے نا، او اپنے شوق نی خاطر جیڑا نا شکار کرنے۔ بہت خوبصورت ویو منگلا ڈیم نا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی ٹاپ اپروں جڑا ہے میرپور سائیڈ نا وزٹ کرایا اور تساں کی دسیا کہ جناب جڑا کٹنگ پروسیس ہے او کتھا تک پہنچیا ہوا ہے۔ اور پھر جناب اساں آئے ہاں خوبصورت منگلا ڈیم نے اندر اور بہوں خوبصورت ویو۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے لازمی اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے پلیز ہمارا چینل سبسکرائب کری چھوڑو، بیل آئیکن کی لازمی پریس کرو، اور اگر ویڈیو پسند آئی ہے تے لائک بھی کری چھوڑو تے ایک پیارا جا کمنٹ بھی کری چھوڑو۔ تے تساں ساریاں نے پیار نا، محبت نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ تے اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔